هل واهه جو شيء هي، جنهن اها ٺهه پوي ته ڪم ٿي ويسي ڀلا اوڌر تي. اهي واڇون چيري ٻلي وانگر تارا ٽمڪائي ڇا ٿو ڏسين؟ اڳي واري چماٽ وسري وئي اٿئي هان؟ ناراض نه ٿي، تساڏي حسن ڪون ڏيکدا پيان اوڌر تي. اوڌر تي؟ اوڌر تي ڇا، مان توکي پنهنجي جتي به ڏسڻ ڪونه ڏيندس ۽ تون وري مون کي ٿو ڏسين؟ هن، وڏو آيو آ اوڌر تي. بابا ڳالهه ٻڌ، اي سڄا ملڪ ساڏا اوڌر تي پيا هلدئي، پر تون شيء اهڙي چڱي آهين، تساڏي لاء مين ڪوشش ڪريسان ڪيش the. هل مئا هل ته هڻائي نه پادر ٻوٿ وارو. مائي هوش ڪر هوش ڪر، مولا بخش ڪمدار نڻ آهستي ڳالهاء اوڌر تي. هل the هي هتي اکو اڌايون بيتي آ. مان به توهان گهر ۾ ڇو ٿي ويهي ڪا ڳالهه آهي. هي گندري سان اکو اڌايون بيتي آ. اڄ نه ڇڏيانس. تون هتي گتي ۾ غير مرد سان بيهندي ڇا ٿي ڪرين شرم نٿو اچئي. بچايا بچايا تون وري مون کي ٿو چوين. هن کي پادر هڻ. مان ته گهر وڃان پئي. هن موئي اچي ڪري منهنجو اڳ وتو آ. هل ڙي ايڏا ڪوڙ اوڌر تي. ادي هيڏي تون ايڏو ٺاهوڪو ٿي وات ويندي اوتين جو اڳ ٿو وتين توکي خبر ناهي ڪنهن جي زال آ. الله بچايو ولد خان ڏتو خان. اڙي هٿ ڪڍ چٻا مولودي ڳچي چ هٿ پيا گهتين تيئن خون نه ڪر گهتين اوڌر تي. زحمت زحمت تون گهر هل گهر هل هي مردن جو جهيڙو آ گهر هل. وڃان ٿي وڃان پر هن موئي کي ائين نه ڇڏينجانء ٺاهوڪي مار ڏجانئس ته وري آئنده منهنجي رستي جي رڪاوٽ نه ڪري دام ڊنڊڻ مئو. تون هل هل مان خوني ماڻهو آهيان خوني ماڻهو هن کي ائين نه ڇڏي سڀ پلاند وٺندومانس. اري هاڻي ٻڌاء عورتن سان وري اهي خطت ڪندين هان؟ اري هن پري ٿي پري ٿي اهڙي پادر مري سيمي اوڌر تي جو ڪڏهن روڪ به ڏوڪڙ ڏيسين ته اوڌر والي مار وسر سئي ڪانه ها. ٺيڪ آ هي ته پوء ڇڏيان ٿو جي ٻئي چڪر منهنجي عورت جي رستا روڪ ڪيائين نه ته پوء اهڙي مار ڏيندومانء اهڙي مار ڏيندومانء روڪڙ تي اوڌر تي نه ڇو جو مان وڏو خوني ماڻهو آهيان. اڙي هل هل تنهن جهڙي خوني مئي کوڙ ڏٺين اوڌر تي. اوڌر تي روڪڙ تي ڏيندومانء روڪڙ تي سم رک.